بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ءِ ہمراہی ءَ منا شریف ابراہیم، شما ولی چارگا ئے گوادر سٹی نیوز ءَ۔ ناظرین، اچک شمارا معلوم ہے کہ مروچی جی ڈی اے ماڈل پارک گوادر ءَ کہ جنین آدمانی واسطہ ادا عید میڑہ اڈ دیگ بیتا اور شی تہا تہنا جنین آدم ادا اتکگاں اور اے پارک تہا مختلفیں پروگرام ادا اڈ دیگ بیتگاں، شی توکا کاکا بہ بی، گانا بہ باں یا شعر و شاعری بہ باں یا دگہ پروگرام بہ باں، ادا انعقاد کنگ بیگایاں۔ او بیائے گوما ہمراہداری بکنے اور ادے زالبولاں ما جست کنیں کہ آ اے حوالے ءَ چی گوشنتے اور گوما ہمراہداری کنے اور چاراں کنے گوادر سٹی نیوز ءَ۔ اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، جونز آرٹ اکیڈمی، گوادر آرٹ اکیڈمی ءِ نیما چی اے پہلا پروگرام ہے۔ الحمدللہ، دا قوم ءِ مئے مات و گوارانی جوش و جذبہ، چکانی جوش و جذبہ و انتظامات باز بہترین ہے ماشاءاللہ۔ و یک تجربہ ای مئے سنگتاں کو جونز آرٹ اکیڈمی ءِ یک کامیابیں تجربہ ای۔ ماشاءاللہ، شاباش دیں، خراج تحسین پیش کریں۔ اے حالاتانی تہا چوشیں شوقیں پروگرامانی انجام دئیگ، ایشی ءَ یک مئے قوم واسطہ اے غم زدہ ماحول ءِ توکا یک بہترین پروگرام ہے۔ ما پورا انتظامیہ ءَ شاباش دیاں، امید داراں کہ آئندہ سال بھی انشاءاللہ ہمے پیما قوم ءَ را بہترین پروگرام دیاں انشاءاللہ۔ آج کا پروگرام اس حوالے سے کافی منفرد ہے کہ گوادر میں عید میلہ تو ایک ثقافتی روایت ہے جو چلتا آ رہا ہے اور لوگ اس میں بڑے شمولیت اختیار کرتے ہیں، لوگوں کی ایک مین ایکٹیویٹی وہی ہوتی ہے۔ لیکن خواتین کی طرف سے یہ مطالبہ تھا کہ ہمارے لیے کوئی پروگرام نہیں ہوتا، تو انہوں نے یہ مطالبہ ایم پی اے صاحب کو پیش کیا، تو ہم نے پھر سوچا کہ ایک جو ہے وہ خواتین کے لیے عید میلہ الگ سے وہ ادھر ایک اچھی جگہ کے اوپر کیا جائے۔ تو آپ جتنی خواتین اس میں شامل ہوئی ہیں، تو اس سے تو یہی پتہ چلتا ہے کہ جو گوادر کا میلہ ہم ادھر کرتے ہیں، اس سے زیادہ جوش و خروش سے خواتین نے ادھر شمولیت اختیار کی ہے۔ اور یہ نئی روایت ہے، لیکن اچھا ہے کہ آئندہ یہ ہر سال خواتین کے لیے بھی ایک الگ سے ایکٹیویٹی ہوتی رہے تو بہت اچھا رہے گا۔ دیکھیں، جو اوپر ہوا ہے میلہ اور جو ادھر ہو رہا ہے، دونوں کو انتظامیہ نے سپورٹ کیا ہے اور آئندہ بھی انشاءاللہ کرتے رہیں گے۔ مرچیگیں پروگرام ءِ بارگا من اے گوشگ لوٹاں کہ من اے ہبرا چہ سک باز وشی رستہ کہ ادا درستیں زالبول اتکگاں۔ اے اولی رندے، منی خیالا اولی رندے کہ گوادر ءِ توکا چوشیں پروگرام جوڑ کنگ بیتا۔ اے باز شریں اور باز پازیٹیو چیزے کہ ادا جستے کہ خواتین اتکگا، جنین آدم اتکگا، زالبولانا عزت دیگ بیتا، آیانا توار پر جنگ بیتا، اے اتکگا پروگرام ءَ ساڑی آں اور انگا تک بھی ہمے جنین آدم انگا تک نشتگاں، ادا جستے کہ انجوائے کنگے آں اور بازینانا باقاعدہ منی گونا وت بھی باقاعدہ ہبر کتا کہ مارا باز مزہ کائے کہ ما انجوائے کنگے آں۔ عید ءِ موقع سرا چوشیں پروگرام بیگ لوٹیتے۔ باز وشی، باز شری چیزے استے ایشاں جوڑ کتا۔ اور مارا باز وشی بئیگیں، باز خوشی بئیگیں اور ما گوشیں ہم سال اے وڑ بہ بی، جنین آدمانی واسطہ بھی پروگرام استے جوڑ کنگ بہ بی، تاکہ جنین بھی در بیایاں، یعنی بھی ذہن فریش بہ بی، آ بھی بگنداں نا۔ ہر وقت مردینانی پروگرام استا ہی استا نا، لیکن جنین آدمانی نہ بیتا۔ اے پہلی رندے جنین آدمانی واسطہ استے اے پروگرام بئیگیں۔ و باز ادا باز کمفرٹیبل آں جنین، ماشاءاللہ وتی وڑا یا نشتگاں، پاد اتکگاں، انچین وتی برکا، انچین وتی برکا بھی کشتا۔ چہ ادا مردی آدم دگہ نیستے نا۔ اے شری چیزے، ما لوٹاں استے ہر وقت اے چیز بہ بی نا۔ اے ضروری ہے مئے استے بلوچ راج ءِ، بلوچ قوم ءِ واسطہ، خاص طور پر مئے زالبول جو لوگانی توکایاں سالانی سال لوگ سوراں سوراں، آیانی واسطہ اے استیں شریں چیزے کہ آ کمو ڈنا درکایاں۔ منی دستے صحیح نہیں، پادے صحیح نہیں، من نام چیا کرا؟ بلے ترا کیا گوشتا کہ تئی نام من گتا؟ من اشکت نہیں مگا۔ تو اے خدایا، بچار۔ اے دروئی ہمیں جنگا کہتا من نہ۔ اے ما گوشگے نے انگل من نہ۔ ما گوشا منی پنچ وقت نماز تئی کارا و نیا آیا کمبا، بلے اے پلین لوگ سوچے ترا زور۔ سک باز وشی۔ زندگی پہلا باری گندگا کہ جنینانی بھی میلہ بنگئی، بلے آئندگا بی بی سک باز مارا وش بیگئی۔ دین الگا، جنین الگا، اے وشیں گپے سک بازیں۔ اجی گوادر سٹی نیوز چاروکاں، انچوش کہ شما ادا زالبولانی ہیال و لیکہ گوش داشتہ کہ آ چی گوشگ لوٹت۔ آیانی گوشگ اش ات کہ ہر وہدا اے پارکانی تہا تہنا زالبولانی واسطہ پروگرام اڈ دیگ بہ بیت اور مردین آدم ادا ہچ وڑا اجازت دیگ مہ بنتیں، تانا زالبولانی واسطہ پروگرام اڈ دیگ بہ بنتاں اور آ اے چیزا باز خوش تاں اور باز انٹرٹین تاں کہ ہر وہدا تہنا نہ عیدا، بلکہ آ دگہ وہدا، دگہ ٹائما بھی ہم زالبولانی واسطہ تہنا اے وڑیں پروگرام اڈ دیگ بہ باں۔ گوادر سٹی نیوز ٹیم ہمراہیا من شریف ابراہیم ءَ اجازت بدیتاں گوں یک دگہ پروگرامے ءَ، اللہ ءِ میارے۔